بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ منی محترمیں برات، واجہ و عزیز دوستاں، اللہ شمارا سلامت و وشحال بکن۔ ما مرچی باندا گندگائیں کہ دنیا ءِ توکا لہتے انچیں رسم و رواج کہ آ کافرانی بنائینتگین انت، کافراں بنائینتگ انت و ما مسلمان ہماہانی توکا مبتلا ایں و ہما چیز کہ آہاں بنائینتگ انت، ہماہانی مطابقا آہانی سرا عمل کنگا ایں۔ حالانکہ مئے اسلام ءَ، مئے دین ءَ اور مئے قائد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ مسلماناں گوں سختی ءَ منع کتا، کافرانی مشابہت ءَ مکنے، کافرانی بنائینتگیں چیزانی سرا عمل مکنے، وتی زندگی ءَ و کافرانی زندگی توکا فرق پیداک بکنے۔ حتیٰ کہ محرم ءِ سمجھنا روچا کہ مردم روچگ بی، 10 محرم ءَ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءَ اے روچا سمجھنا یہودی ہم روچگ تاں۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ جست کو کہ شما پرچا روچگ ئے؟ آہاں گوشت کہ ہما روچیں کہ روچا اللہ تعالیٰ ءَ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ بچارینتا، ما پمشا روچگ ایں۔ تو اللہ نبی ءَ فرمائیں گڑا ما گیشتر حقدار ایں کہ ما ہم اے روچا روچگ ببیں، چونکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اللہ ءِ حکم ءِ مطابق، اللہ ءِ شریعت ءِ مطابق سمجھنا تو اے روچا ہم روچگ دارگ ءِ حکم دات۔ بلے چونکہ یہودی ہم 10 محرم ءَ روچگ داراں، تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ فرمائینت کہ مئے روچگ چاہاں چہ مختلف بہ بی، ما 10 محرم ءَ نہا بداریں، 10 و دارگی ایں، یا نہے بر بکنیں یا 11۔ یعنی اے نہ کہ ہما روچا صرف یک روچے بداریں، بلکہ نہا بداریں، 9، 10 یا 10 و 11۔ پرچہ کہ یہودی ءِ مخالفت ہر صورت، ہرچ کافر ءِ مخالفت مسلمان ءَ کنگی ایں، سمجھیں، تاکہ آئی درمیانہ فرقے بہ بی۔ مرچی ما گندگائیں کہ خاص لہتے روچ بنائینگ بوتا، مثلاً یوم الام، مات روچ، یک روچے سالے، پت یک روچے سالے، یوم مزدور یک روچے سالے، یوم الحب یک روچے سالے، اے مختلف روچاں بنائینگ بوتگ۔ ہمے وڑا یوم پیدائش، برتھ ڈے، ہر سال وتی یوم پیدائش ءَ بنائیں، وتی سور ءِ تاریخ ءَ ہر روچا جشن بکن۔ حالانکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ مارا فرمائینت کہ مسلمانانی وشی ءِ صرف دو عید انت۔ ہمے دوئیں عیدانی توکا مسلمان وشی بکناں، خوبصورتیں لباس گورا بکناں، یکے دومی ءَ ملاقات بکناں اور آئی ابتدایا ہو گوں اللہ ءِ ذکرا بکناں، گوں نمازا، سمجھے نا، شروعات ءَ نماز بواناں، پدا قربانی بکناں، یعنی اللہ ءِ ذکرا گوں بکناں اور رندا پدا وتی وشی جائزیں اسلامی مطابقا بنائیناں، بنائین کت کناں۔ باقی آدگہ ہرچی کہ ہستنت، آ درست کافرانی بنائینتگیناں۔ اللہ تعالیٰ حکم دیگائیں، سمجھے نا، قرآن مجید توکا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ حدیثان توکا مارا پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ مات و پت ءِ محبت، آئی خدمت ہر روچ کنگی ایں، ہر روچ آئی احترام دیگی ایں، ہر روچ آئی عزت دیگی ایں، ہر روچ آئی احترام کنگی ایں، صرف یک روچے خاص نہ ایں پر آئی واسطہ۔ اللہ تعالیٰ فرمانی، ولا تقل لهما اف فاما یبلغن عندک الکبر احدهما او کلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما۔ ہر روچ چاہے بلے تئی مات پت غیر مسلمے، کافرے، تئی اسلام توکا نہ انگو، بلے آئی احترام، آئی عزت، آئی سرا ہرچ کنگ، سمجھے نا، آئی دیما عاجزی کنگ، آئی بوسہ دیگ، آئی خدمت کنگ، آئی گد پچ کنگ، آئی گدان شودگ، چک سرا ضروری ایں ہر روچ، اے نہ کہ یک روچے خاص بکن۔ اللہ فرمانی، اف گشگ تک ترا ہم اجازت نے، ولا تنهرهما، آہاں ہکل مدے، وقل لهما قولا کریما، و اگر آہاں گپ جنے گوں احترام گوں آہاں گپ بجن گوں شریں اندازہ ءَ، اگرچہ آہانی گپ ترا ناخوشگوار برسی، بلگی، ترا خراب بلگی، بلے خبردار، مات پت دیما ہچبر ترا غصہ کنگی نہ ایں۔ اے قرآن حکم ایں، اسلام حکم ایں۔ ہمے وڑا اللہ تعالیٰ نبی ءَ سمجھتے نا، جنیں آدم ءَ گوں دوستی محبت صرف یک روچے نہ، ہر روچ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائینت کہ جنیں آدم ءَ سمجھے نا وتی آئی غلطی اندر گزر بکن، آئی ءَ گوں محبت ءَ پیش بیا، آئی ءَ گوں شریں اندازے ءَ پیش بیا، آئی ءَ وتی گنجائش مطابق ءَ تحفہ و تحائف بدے، وتی خیثیت مطابق ءَ، و آئی غلطیاں درگزر بکن، آئی ءَ گوں شری ءَ پیش بیا۔ اے نبی کریم صلی اللہ علیہ وسلم ہر روچ مسلماناں اے چیز ءِ درس ءَ دیگا ایں۔ انسانیت خدمت، انسانیت حقوق، ہمے وڑا یوم مزدور، ہنو ما چارتگا یوم مزدور ہر یوم 1 مئی ءَ بنائینا۔ حالانکہ ہما ٹوٹوہیں بلا بلاہیں مردم ننداں، ایئر کنڈیشن کمرہ انت توکا تقریر کناں کہ آہانی کرا مزدور تو یکے نہ گندے۔ اور آ مزدورا گوں دست ملائینگا ہم صحیح طور پر تیار نہ ہاں۔ آ گوں مزدوری گدا گوں ہما ہیداں گوں وتی کرا مزدورا نندگا ہوں نیلی۔ اگر آئی دیوان توکا مزدورے بیئے، مجال نہ کہ مزدور آئی کشا بیا بنندی، بلکہ آ دیوان یک کری مزدورے آئی ہمودا ڈنا نانے دیاں یا وتی خاصیں مجلس توکا نندگا نیلاں اور ہمے پدا نندی یا ہمے مزدور بنائینی، اے درو دھوکہ انت۔ سمجھے نا؟ بیا ما اسلام ءَ چاریں، اسلام ءَ بسمجھیں، اسلام ءَ بوانیں، اسلام ءِ سیرت ءَ بوانیں، وتی قائد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اخلاق، گفتار، کردار، کہ آ مارا مات بارہا چی گوشی، آ مارا پت بارہا چی گوشی، آ مارا استاد بارہا چی گوشی، آ مارا حاکم بارہا چی گوشی، آ مارا مئے رعیت بارہا چی گوشی، آ مارا مئے کاروالا بارہا، مزدور بارہا چی گوشی، اے درو یک انچیں بنیادی ءَ، یک اعلیٰ عزتیں بنیادی ءَ اللہ رب العزت ءَ بیان کتگا کہ آئی ءَ ہما عزت رسی، مزدور ءَ، ہما غریب طبقہ ءَ ہما عزت و احترام رسی اسلامی احکامانی مطابق ءَ کہ اللہ ہمارا گوشتگاں گوں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ مزدور ءَ تو مزدوری کنگا ئے تئی کرا، آئی ءَ چہ آئی گنجائش ءَ گیشتر مزدوری مگر۔ و آئی کار توکا گوں آئی تعاون بکن گوں، بلکہ آئی ءَ دستا تعاون بکن گوں، تاکہ درستیں بوجاں ایوکا آئی سرا مدے۔ تو واجہی ءَ گوں وتی کاٹنان، گوں وتی اسپیتیں سیاہیں چوٹان، گوں وتی ٹاپا نشتگے اور آئی ءَ بیچارگا پہ اوں حکم دیے، اے کارا بکن، دم برتا بلے مجبوریں۔ سمجھے نا؟ پدا آئی تنہایا تو بہ ٹیم نہ دیے، آئی مزدوریا بہ ٹیم نہ دیے، اور پدا روچے یک رندے 1 مئی یا مزدوری بنائینے، اے درو شوشایاں۔ کافرانی تقلیداں۔ منی تئی دریں اسلام، منی تئی عظیمیں اسلام، منی تئی عظیمیں پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ مزدور ءِ ہید ءِ ہشک بوگا ساری ہر روچ تئی کرا مزدوری کنگائیں، پیش چہ گپا کہ آئی ہید ہشک بہ بی، آئی مزدوریا بدے۔ بجائے کہ آ ترا بگوشی، سمجھے نا، بلکیں چہ وتا کمو گیشتر بکن بدے۔ اور آئی مزدوریا چہ آئی ہید ہشک بوگا ساری آئی حقا بدے۔ اور آئی کار توکا ہم آئی ہما اندازہ کار بگر کہ آئی ہما حیثیت مطابق آئیں، چاہے جونا ہو، چاہے صحتا ہو، چاہے جسما چہ زیادہ نہ ہیں۔ مئے پاکستان علاقہ ما گندگائیں، ہرے ہشترے آئیا ما قد ٹرک کیا بار لڈیں۔ اور ہمیں اندازہ آئی سرا ظلم کنے، آ بیچارہ حیوانے۔ سمجھے نا؟ آئی سرا، آ حیوانے، مزدورا بیچارگا مزدوری کنگائیں، آئیا پدا عام نان، وت لوگا وتی نندا نان و گوشت وراں، اور آئیا ڈالے دیاں، شیلانچے دیاں، ادا ہمک طبقے توکا بوارتے، بلکہ اللہ نبی فرمائے، ہما وقتی کرا کارائیں، کجام خوراکا وت ورے، آئیا ہما خوراکا بواریں گو۔ اے اسلام انت، مزدور ءِ کجام وڑا خدمت ءَ ہر روچ، صرف یک روچے نہ، ہر روچ آئی ءَ احترام دیگی ایں، ہر روچ آئی حق ادا کنگی ایں، ہر روچ آئی ءَ چارگی ایں کہ باریں آئی تکلیف چی ایں، آئی تکلیف دور کنگی ایں۔ پرچا کہ اسلام اتکا انسانیت خدمت واسطہ۔ اسلام اتکا بلے تو سیر ئے، سرفراز ئے، آ غریب ئے، مزدور ئے، تئی کرا بلے انسان ئے۔ آئی احترام تئی سرا واجب ایں۔ آئی خوراک، ہما خوراک کہ تو وت ورگا وتی مزدور ءَ بدے گوں، وتی کاروالا ءَ بدے گوں، ہما کہ تئی کاروالا ایں۔ ہما وڑا کہ تو پر وتا اے سی انتظام کتو، آ گرم سرا وپتا بیچارہ، ترا گنجائش ءَ آئی ءَ اے سی توکا بوافیں گوں، آئی ءِ سہولتاں پورا بکن گوں، پرچا کہ تئی کرا کاراں، آئی حق تئی سرا حاصل ایں۔ اے اسلام ایں۔ انچو کہ حدیث شریف توکا ہستیں، نبی کریم صلی اللہ علیہ وسلم سمجھے نا، یک مجلسے توکا مردمان دست ملائینگا ات، یک نوجوانی آئی دست ملاریں کہ آئی دست تراول اتنت، آبلہ اتنت۔ سمجھے نا، اور چاہاں چہ ہما خون شنزگا ات یا ٹپ اتاں، سمجھے نا، آبلہ اتاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کہ دست ملائیں، تقریباً سعد انصاری رضی اللہ تعالی عنہ یک نوجوانی ات۔ دست ملائیں تو واجہ فرمائیں کہ نوجوان، تئی دست چیا چو سخت آں؟ پرچہ تئی دست چو تراول انت و آبلہ آں چو سخت آں؟ فرمائیں، یا رسول اللہ، مزدوری آں، مزدوری کنگا آں، صحبا بگر تاں بیگاہ سنگ پروشاں۔ اور پدا ہما سنگاں سمجھے نا، لوگ بندگا آں، چے کنگا آں، بلے ما ہمے مزدوری ءَ منی دست اے وڑا سخت آں۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ پوریں مجمع دیما اے صحابی ءِ دست چست کو، فرمائیں، تئی بہتریں کمائی، دنیا ءِ توکا بہتریں کمائی کہ انسان آئی ءَ وا آئی جند ءِ دست ءِ کمائینتگین ایں، کہ آ وتی دست ءَ کمائینی، بہتریں کمائی۔ سمجھے نا، مزدوری کنت، دگر حقا نہ، یعنی کلاشنکوف بڈائیں رو دگرا کشی، دگرا جنت و آئی مالا پچگی، وجہ بہادر اے، مات پتی میراں، نشتگاں لوگا، چکا سیکلے گوں، واسکٹ گورائیں، تپنگی بڈائیں، کلاشنکوف قطاریں، اور سیاہیں چشمکے رو راہان بندی، مہلوکا جنت، گاڑی والایاں، سیکل والایاں یا اے دگہ مردمانا جنت، آہانی مالا پچگی، مردم کشگ بو پرواہ نیں، مات پت گلاں، اور پدا ہمائی کمائیا ہوراں، جہنم آس ورگائے تو، اور اے بزدل انسانے نئے، حیوانے، درندے، سمجھنا اچ اللہ کرا چہ درندہ ہم گنتریں انسانے کہ رو راہان سرا مردما کشیت تو آئی مالا پلیت تو وا۔ اے انسانے نہیں، چک شی مات پتا ہوں قیامتا جست کن، کہ آ ہمشی کمائیا ورگا انت، ہمشی لوگا وتی جاگہ دیاں، شی یک ماتی دل تراکینتا، شی یک گہاری برات کشتا، شی یک نوجوانیں جنیں آدمے جنوزام کتا، شی گونڈکیں چک یتیم کتگاں۔ اے اللہ کرا یک حیوان، یک درندے اور یک بلاہیں سزائے مستحق اللہ کرا۔ اللہ تعالی چار بلاہیں دفعات اے وڑیں قاتل سرا ایر کتا قیامتا اللہ تعالی یہ مبتلا کن۔ وتی چکان تربیتا بکنیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم اے نوجوان دست بلند کو فرمائنتے، چے دست کمائیا چہ بہتریں کمائی نے، آ رزق حلال واسطہ اے اندازہ سمجھنا، آئی دست تراول انت تو آب نہ انت، رزق حلال کمانگاں چکاں بارت و داں۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم پدا ہما دست گپت وتی لنٹ مبارکا گوں سک دات و بوسہ ای دات کہ آ دست کہ با رزق حلال کمائنگے واسطہ اے اندازہ تراول و آبلہ انت، آ اے قابل انت کہ آئی نبوت سردار، نبیانی سردار، انسانیت سردار آئی بوسہ بدنت۔ تو آ دستا کہ محمد صلی اللہ علیہ وسلم بوسہ دنت، ہما کہ آ سنگ پروشگائیں، ہما کہ آ ٹکم جنگائیں، ہما کہ آ ساد کشگائیں تو آپ سمجھنا کشی چہ جاتا و وتی مچان داں، غریبی کن، ٹکم جاں، بلے کس دزی نہ کن، کسی مالا پدیں پچ نگیت تو نوا، تو آ دست اے قابل انت کہ آئی نبوت بوسہ بدنت، نبیانی سردار بوسہ بدنت، اور چا دستا چہ بہترین نی بشرط ایک مسلمانے بی بی، سمجھنا عقیدہ توحید سرا بی، آئی چہ خوش قسمت ترین۔ اور آ انسان انسانی جندے نہیں، محنت نہ کن، مزدوری نہ کن، کار نہ کن، دگرانی مالانی سرا کپتا، کلاشنکوف ہاترا، تو وتی کلاشنکوفا بہا بکن، برو یک کارے شروع بکن، بیچارہ دگر خونا ناحقا چیا زورے؟ اے گنڈائی مزنی نہیں، اے بدبختی، تباہی، بربادی، سمجھے نا، حیوانیت، انسانی شکل، انسانی جندے نہیں وڑے مردم، آ مردمانا کشنت، پہ لسانی بنیادا یا بہ قومیت لحاظا یا قبائلی لحاظا، اللہ حرام کتا مکمل انسان کشگ، کتا یا تو بکشے، الا من ثلاث، مگر سے حیثیت، اور آ ہم حکومت سرا نک من تو آئی کش کت کنے، نک من تو آئی سرا دگہ اسلامی حد نافذ کنے بغیر حکومت۔ اے میں شمے در اسلام ایک مارا اے سوجان دیگا ہے، مرچی ما جاہل ہیں، نوجوان عام جاہل مرچی مفتی بنتگن فتوا دیگا ہیں، عام کہ ہچ سمجھے نا، صحیح طور پر دزنماز گرگ نہ زانا، صحیح طور پر اسلام ارکان نہ زانا، اور ہمیں نندے تو بلب بلاہیں فتوا دیا، بلب بلاہیں عالمان سرا اعتراض کنا، وجہ عالم پرچہ چو نہ کنا، وجہ فلانی پرچہ چو نہ کنا۔ عالم ترا جست بکن تو بکن، عالم دیما بلاہیں قرآن و حدیث موجود ہیں، عالم دیما بلاہیں سلف صالحین یک بلاہیں سمجھے نا سیرتی موجود ہیں، عالم دین اللہ تعالی صبر اور سمجھے نا تلقین کتگ ترا چے کنگی ہیں۔ آ بنندی منی تی خواہشانی مطابق فتوا بدن تو عمل بکن، سوال پیدا نبی۔ سمجھتے نا؟ تو منی واجہ محترم، مزدور احترام آئی قرآن بیان کا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم آ دست بوسہ دات، مزدوری بکنے، محنت بکنے، وتی ڈگار سرا سمجھے نا، مستری گری بسکیں، دگہ پیشہ شریں، جائزیں حلالیں بسکیں اور کار بکنیں، وتی مات فتانا، وتی چکانا رزق حلال بوارینیں۔ حتیٰ کہ صحابہ کرامانی، سلف صالحینان جنیں آدمان چہ ہمیں ثابت ہیں کہ ہاں وتی مردیں آدمان گوش وقت شما درکائے، مزدوری آرے، کاری آرے، نوکری تلاش کنے، مزدوری تلاش کنے، بچارے، اگر شمارا جائزیں مزدوری نہ رسیت، مئے لوگا حرام میارے، ناجائزیں خوراک میارے، پدا حالی دستا بیائے، ما حالی پیٹ و حالی لافا شپا وپسیں، بلے ایک شما مارا حرام بیارے تو بوارینے، و ما نزانیں تو چون آورتا، قیامتا مارا اللہ جہنما بکن، ما قیامتا ترا گریوانا گریں کہ اے تو آورتگ مارا داتا، ما نزانتا تو چون آورتا، لہذا حرام مئے لوگان توکا نیارے، ما شدا وپسیں مارا گواریں، بلے جہنم آسا ما سگت نہ کنیں۔ اے وڑیں مات ہا مرچی، اے وڑیں جن آدم ہا، وتی مردا ہمے وڑ بگوشی، وتی چکا ہمے وڑ بگوشی، وتی براتا ہمے وڑ بگوشی، خبردار، دگر مالا نہ پلے نیارے، دگر روڑا نہ بندے و آئی زر پچ نہ گرے، پہ وتی کلاشن کوپی، پہ وتی میری، پہ وتی علاقہی مزنی روبیا کہ من علاقہ مردم، منی علاقہ تو ادا بغیر منی اجازت گوزگا ہے، بدے منا انچو بگز۔ یک روچے کئے ہاکان چیرا تئی دپ بند بی، تئی میری ختم بی، تئی سرداری ختم بی، اللہ کرا ترا کدی یک ککی عزت نہ بی۔ منی واجہ محترم، امتحان و آزمائشاں اللہ تعالی کنگا ہیں، لہذا سمجھے نا، مزدورانی احترام، مات فت احترام، حب سمجھے نا، گوں مات فتاں گوں حب کنگ، گوں وتی لوگیا، اے نہیں گوں عام سمجھے نا، گرل فرنڈ و اے دگہ فرنڈ بداریں تو گماہاں سمجھے نا، پل وغیرہ، اے حرام ہیں، یہودیانی رسم و رواج ہیں۔ اگر یک اشان کنت، آ ہنو خیر وتی مستی تو کن، ولی اگر روچے کیت کا فریاد و زاری کن، اے کاش، اے اللہ منا پدا واپس رہ بدے۔ من نزانتا، من قرآن دروگ بند کتا، من علماء دروگ بند کتگاں، اے وڑیں زندگی پدا کہ، پدا منا اے سوال جواب بی، زندگی ذرہ ذرہ منا، اے اللہ من نزانتا، من بل نوں من رواں راہ، نوں من چمان وت دیتگاں، نوں اللہ تعالی فرمانی خبردار، تئی عذر منا قابل قبول نہ۔ قرآن توکا من ترا گوشتگ گوں۔ تئی قرآن نہ ونتا، گوش نہ داشتا یا ونتا، تو ایک سمجھنا یک کوہنیں قصہ و کہانی سمجھتا۔ مرچی ہما روچ انت کہ تو گندگائے، نوں فریاد و زاری مکن، لا تختصموا لدی، منی کرا نوں جھگڑا مکن، منی کرا فریاد و زاری مکن، من ترا شر زاناں، ہما عذابان تو مستحق ئے، برو تی ہما عذابان بکاٹ۔ اللہ تعالی مارا شمارا بچارینات۔ اللہ تعالی مئے شمئے تربیتا اسلام ءَ چہ تربیت بسکیں، قرآن ءَ چہ تربیت بسکیں، اہل علم ءَ چہ تربیت بسکیں، علماء ربانی ءِ کرا بنندیں فاد بیائیں، علماء ربانی ءَ گوں دوستی بکنیں کہ آ مارا دین سوجا دیاں، آ مارا شریں سوج دیاں، آ مارا نکو شرائناں، آ مارا فتنہ فسادانی توکا نیلاں، حرام خوری ءِ توکا مارا نیلاں، ناجائزی ءِ توکا مارا نیلاں۔ تو یقیناً چہ اہل علم ءَ اللہ تعالی فرمانی، ومن احسن قولا ممن دعا الی اللہ وعمل صالحا وقال اننی من المسلمین۔ چا مردم ءِ گفا، چا قولا، چا جماعتا، چا پارٹیا شرتر کئیں کہ اللہ طرفا دعوت داں، اللہ دین طرفا دعوت داں، رسول اللہ فرمانانی طرفا دعوت داں، پدا وت ہوں نیک صالح عمل کاں اور گوشی کہ ما مسلمانی ہاں، اللہ فرمان برداری ہاں۔ یہ نہیں کہ ما فلانی ہاں، ما فلان ذات ہے، ما بلوچی ہاں، ما رندی ہاں، ما آسکانی ہاں، نہ۔ سمجھنا، وقال اننی من المسلمین، ما اللہ مسلمان فرمان برداری ہاں، اللہ دین منوکی ہاں، اللہ غلام ہاں، اللہ بندہ ہاں۔ تو منی واجہ محترم، اے چیزاں بکنیں تو انشاءاللہ دنیا و آخرت ما شما کامیاب ہیں۔ اللہ دربارہ دعائیں کہ اللہ تعالی منا مئے گوشتگینانی سرا گوں اخلاص عمل کنگ ءِ توفیق ءَ بداں، ریا و شرک و تکبر اللہ بچارینات اور شمارا گوشداروکانا ہم شرینانی سرا عمل کنگ ءِ توفیق ءَ بداں، چہ ما غلطی و خرابی اللہ تعالی آئی ءَ چہ منا و شمارا درستاں بچارینات۔ اقول قولی هذا، استغفر الله لي ولكم ولسائر المسلمين.